እሺ ከምዘፈለጥ ናትና ስፖርት ኤቨንትስ ካብ ኸልተ ሽዒ ትሽዓንተ ጀሚሩ በቶም ኣብ ዓለም ሰማያት ኣትሌታትና ኣትሌት ገብረ እግዚኣብሔር ገብረ ማርያምን ኣትሌት ወርቅነሽ ኪዳነን ከም ዝተመስረተ ዝፍለጥ ኮይኑ ካብ 2009 ጀሚሩ ብርክ ዝበሉ ውድድራት እናካየደ መፅኡ እዩ። 10 ኪሎ ሜትሮ ናይ ጎዳና ጉያ ከምኡውን ናይ ደቂ ኣንስትዮ 5 ኪሎ ሜትር ብምቕፃል ድማ ናይ ህፃውንቲ እናካየደ መፅኡ እዩ። ብፍላይ ድማ ካብ 2011 ድማ ምስ ባንኪ ወጋገን ብምዃን ብታይትል ስፖንሰርነት ንክልተ ዓመት ሓቢርና ሰሪሕና ኢና። ከዚ ድማ ብፍሉይ መልክዑ ድማ ኣብ 2016 ዓመተ ምህረት ምስ ባንኪ ወጋገን ብዋና ታይትልነት ሓቢርና እናሰራሕና ንርከብ። እዚ ክብል ከለኹ ናትና ስፖርት ኤቨንትስ ብርክት ዝበለ ውድድራት እናካየደ ፀኒሑ እዩ። ከም ክልል ድማ ግንባር ቀደም ብምዃን ዝተፈላለዩ ውድድራት ሰፊሕ ዝበለ ናይ ውድድር መድረኽ ምፍጣርና እቶም ከዚ ኣብ ዓለም መድረኽ ንሪኦም ዘለና ብፍላይ ድማ ከዚ ኣብ ፓሪስ ኦሎምፒክ ዝሳተፉ ሓደ ናይ ናትና ውፅኢት እዮም። እዚ ክብል ከለኹ ከም ጎይቶይቶም ፎቴን እዚኣቶም መሰረቶም ካብ ክልልና ኮይኖም ኣብ ናትና ስፖርት ኤቨንት ድማ ዓብዪ ተሳትፎ ዝነበሮም እዮም። ስለዚ ናትና ስፖርት ኤቨንት ኣብ ዝተፈላለየ መድረኽ ዕድል ብምርካብ ውድድራት ፈጢሩ ብርክት ዝበለ ሽልማታት እናገበረ ፀኒሑ እዩ። ከዚ ድማ ምስ ባንኪ ወጋገን ሓቢሩ ብምስራሕ ብዋና ታይትል ስፖንሰር ናይ 2016 በዓል ኣሸንዳ ምክንያት ብምግባር እንሆ ድማ ንቀፃሊ ሓቢርና ንሰርሐሉ መድረኽ ፈጢርና ኣለና። እዚ ከም መእተዊ ተጠቂመ ኣብዚ ዘለዉ ሓለፍትና ድማ ኣትሌት ገብረ እግዚኣብሔር ገብረ ማርያም መስራትን ቦርድ ሰብሳብን ናብ መድረኽ ብክብሪ ይዕድም። ከምኡ ድማ ኣይተ ኪዳነ ተክለ ሃይማኖት ፕሬዚደንት ኣትሌቲክስ ክልል ትግራይ፣ ከምኡ ድማ ኣይተ ሃፍቶም ገብረ እግዚኣብሔር ቺፍ ሪጅን ሰሜን ብመድረኽ ይዕድም። ከም መእተዊ ኣትሌት ገብረ እግዚኣብሔር ገብረ ማርያም መስራትን ቦርድ ሰብሳብን ሕፅር ዝበለ መልእኽቲ ክሕልፉና ብትሕትና ይሓትት። እሺ፣ ንሓድላትኩም ሓደ ግዜ ንውሕ ዝበለ ግዜ ዘይተረኣናን ዘይተውጋዕናን ዝበልኮና ካበይ ካም ዝጅምር እኳ ንእሽተይ ድንግርግር ይብለኒ ኣሎ። ግን እንኳዕ ተረኣና እንኳዕ ተረኸብና እንኳዕ ዘይ ውቅዕና ክብል ይፈቱ። ናትና ስፖርት ኢቨንትስ ናትኩም ጌርኩም ናትና ስፖርት ኢቨንትስ ከም ሓደ ውላድ ትግራይ ከም ሓደ ተጋሩ ዝኣለምዎን ዝትመስዎን ከም ሓደ ትካልን ናብ ቅድሚት ክወስደና ይኽእል ኢልኩም ኣሚንኩም ተፅቢት ትገብርሉ ስፖንሰር ትገብርዎ ኣበይ መፅሒ ኢልኩም ትከታተልዎ ኩልኩም ክብሪ ይግበአኩም። ብጣዕሚ ክነመስግን ንፈቱ። ኣነ ኮነ በዓልቲ ገዛይ ኣትሌት ወርቅነሽ ኪዳነ ኣብ ክልልና ካብ ክልልና ወፂና ኣብ ክልልና ዘለዉ መናእሰይ ኣትሌቲክስ እንታይ ምዃኑ ፈሊጦም፣ ጉያ እንታይ ከም ዘረብሕ ፈሊጦም፣ ከማና ረኪብና ዘለና ዓድል ክረኽቡ ኣለዎ ና ሓሲብና ብዝመፃናዮ ግዜ ኣብ ጎንና ኮይንኩም እሞ ከዓ ናይ ክልልና እኒሄ ናይ ስፖርት ተቕባላይነት ኣብ መናእሰይና ኣሎ ወይ ማሕበረሰብና ኣሎ ናይ ስፖርት ምዝውታር ኣብ ግምት ክእልኩም። ግን ከዓ ፅባሕ ብሕሸ ፕሮግራም ክኸውን ፅባሕ ኣብ ክልልን ኣብ ሃገርን ልሕሹ ኣትሌታት ክፈጥር እዩ ብምባል ንሳና ኣብ ጎንና ኮይንኩም ዝውድድ እዙ በዓል ዋና ኮይንኩም ክትመርሑ ስለዝከኣልኩም ንዓኻትኩም እውን ዓብዪ ኣበኔታን ክብርን ወገናውነትን ክስምዐኩም ይግባእ እብል ኣብዚ ኣጋጣሚ ሕዚ እውን ካብ መጀመርያ ጀሚሩ
ክዳነ ጎኒ የለው ካልኦት ክሊኒክ ኖሩ ናይ ኣትሌቲክስ ኮሚሽን ላይ ኣመራርሓ እውን እዚብያዘ ምሳኻ ብቅድሚት ኮይኖም ንዓና እውን ናደፉ ኣበይ ኣለኹም ቀልጥፉ በበይ ክንሕግዘኩም ለዋሉ ከም ስታፍ ኮይኖም ከም ናይ ናትና ጉያ ሓሳብ ምንጭውትን ፈፀምትን ኮይኖም ተንቀሳቂሶም እዮም ክብሪ ይግብአና ብጣዕሚ ነመስግን ንክብር ኣለና ሕና እውን ኢለ እየ ብዚ ኣጋጣሚ በዚ ብፀጋሚ እውን ወጋገን ባንኪ ወገንና እዩ ወጋገን ባንኪ ናትና ኢልና ደፊእና ኣንኳኩሕና ጥራሕ ኣይኮና ንኣቲና ወጋገን ባንኪ እውን ልክዕ ከምቶም ናትና ስታፍ ወይ ከምቶም ናትና ሰራሕተኛታት ኣብ ዝጎደለ ፋይል ኣብ ዝጎደለ ሰነድ ላመልኡ ሙ ከዓ ምስ ብዙሕ ታተ ልውለሉ ናትና ወጋገን ከም ዓብዪ ተስፋ ሰኒቑ ወይ ከዓ ናትና ጉያ ኣብ ዓብዪ ደረጃ ክበፅሕ እዩ ንስኻትኩም ናይ ዝኽልል ዓበይቲ ኢኹም ሞ ዓብዪ ክገብሩ ኢኹም ኢሉ ተስፋ ብምሃብ ካብ 2010 ጀሚሩ ብፍሉይ ደረጃ ብዋናነት ከም በዓል ዋና ኮይኑ ምሳና ይሰርሕ ስለ ዘሎን ዋላ እውን ብዝተፈላለየ ኣብ ትግራይ ዘጋጢምዋ ዝነበረ ዕንቅፋትን ደው ምባልን ምጥፋእን ምፅናትን እውን እንተኾነ እንተይተሰኮለ ተስፋ እንተይቆረፀ ኣብ ንሕና ብዝመፃናሉ ምሳና መፂኡ ናብ ህዝቡ ብምቕራብ ወጋገን ዓብዪ ክብረ ለና ቀንዲልና ክብል ፈቱ እናትና ካብ ስሙ ጀሚረ ካብ 2019 ጀሚረ ገሊፀየ እየ ንምንታይ ናትና ጉያ ተባሂሉ ንምንታይ ናትና ስፖርት ኢቨንትስ ተባሂሉ ስሩ ካብ ቋንቋኡ ካብ መሰረቱ ካብዚ ከባቢዚ ንላዓለ ካብዚ ከባቢዚ ብዛዕባ ዝ15,000 ኣብ ጎዳና ይኹን ብትራክ እውን ካብዚ ከባቢ ልነቐለን ብወርቅን ብዝተፈላለዩ ውፅኢታትን ዝተዓጀበ ወይ ዝተሰነየ ፕሮግራም እዩ ሻምበል ምሩፅ ኣብ 15,000 ዘለዎ ፅብልልታነት ይፍለጥ እዩ ናትና ጉያ እንታይ ክመስል ይኽእል ናትና ኸ ኣብ ዓለም ዘለና ተሳትፎ እንታይ እዩ ኣብ ተጋሩ ዘለና ርድኢት ከ እንታይ እዩ ብልብል ስሙ ብናትና ኢልና ከምስይሞ ክኢልና ኢና ስም ብኣትሌት ወርቅነሽ ኣይኮነን ስም ብኣትሌት ገብረ እግዚኣብሄር ኣይኮነን ወይ እውን ካብ ደገ ለምፃእናዮ ማለት ንካልኦት ምንሻው ኣይኮነን ዓብዪ ጉያ ክበሃል ከሎ ምናልባት ትርጉም ኣቢልካ ግሬት ኖርዝራን ዝበሃል ዓበይቲ ጉያታት ኣለው ግሬት ራን ዝበሃሉ ዓበይቲ ጉያታት ኣለው ካብኣቶም ተርጉምካ ካብ ኣምሓርኛ ናብ እንግሊዝኛ ወይከዓ እንግሊዝኛ ናብ ትግርኛ ቀይርካ ልመፀ ኣይኮነን ናትና እዩ ኣብ ዓለም ናትና ጉያታይ ከምዝመስል ንምግላፅ ዝኣክል እዩ ካብ ቋንቋኡ ብደንቢ ሓሲና ዝሰራሕናዮ ሃገር በቀል ዝበሃል ዓይነት ባህላ ማለት እዩ ዝኾነ ናትና ጉያ ብዙሓት ነገራት ዋላ እኳ ተጋጥምዎ ግን ከዓ ካብ መጀመርያ ዓላምኡ ክንርኢ ከለና ብዝተፈጠረ ይፈጠር ናትና ጉያ ክቋረፅ ከምዘይብሉ ናትና ጉያ ክተዓናቕፎ ዝኽእል ብዙሕ ነገር ክህል ይኽእል እዩ ግን ሒዝናሉ ተልዓልና መሰረታዊ ዓላማ ኣሎ ከማና ኣብዚ ክድል እዚ ዝበቆሉ ኣትሌታት ኣለው ዕድል ይረኸቡ ኣለው ናብ ዓለም ክበፅሑ ዝግብኦም እሱ ከዓ ዝተፈላለየ ኣብ መቐለ ድዩ ኣብ ዞባታት ዝተፈላለየ ጉያታት ብምስራት እዩ ክኸውን ዝኽእል ናትና ግደኢልና ብምሕሳብ ኣብ ከተማ መቐለ ጀሚርና እዩ ኣለና ካብ 2010 ጀሚርና ብርግፅ ክስፋሕፋሕ ነይሩዎ ኣብ ዞባታት ኣይተስፋሕፋሐን ኩነታት እውን ኣይተመቸወን ነይሩ ሕዚ እዚ እውን ብተስፋን ብዓብዪ ድሌትን ንሱ ክስፋሕፋሕ እዩ ኢልና ንግምት ኣብ ከተማና ግን ጀሚሮም ከምቲ መጀመርያ ቢንያም መእተው ዝበሎ እዚ ኦሎምፒክ ዘለዉ ኣለው ብዙሓተብ ክለብ ዘለዉ ቆልዑ ኣለው ውድድር ፈጢርካ ዝሐሸ ሽልማት ጌይርካ ኣብ ክልሎምን ኣብ ዓዶምን ምስ ህዝቦምን ጎዮም ናብ ዓለም ደረጃ ዝወፅሕሉ እቲ ናይ ዓለም መድረክ እውን ንሪኢሉ መንገዲ ምፍጣር ሓደ እዩ ክሰፍሕ እዩ ኢልና ኢና ንግምት ክበዝሒ ኢልና ኢና ንግምት እዚ ኣጋጣሚ ናይ ኩልና ተሳትፎ ናይ ኩልና ድሌት ከም ዘሎ ይኣምን ፅባሕ ናይ ኩልና ኢድቢኢ ተታሒዝና ንገብሮ ፃዕሪ እናትና ጉያ ዝመፅኡ ቆልዑን እናትና ጉያ
حزب ملوت برنامجات عبيت قانون وزيك أنا استفدنا جوركو نخلنا ون حدر اللهلكو بعد حنا مزخاتكم إنكو علم الرقابة كعنا إنكو دقيمنا ناتنا سبورت إيفنتس ناكلت شيء عصر شتشن وبعدين ناتنا بزبل وانا سبونسر عبد راجنت المجوار إنكو عبك عنا خبر الفوتو يقني اللي كذيلا أعتقد أنا وقلنا له بزعوا عوزناتنا وقاقناتنا إيبانت السكيرو خبوة لكل حساب يعني اللي إذا عدل وسيدة كزارب سلسة فقط اللي رقي ما خمس كني فتو ياو أثليكس فدرشن تقرأي ناي تقرأي سبورت في اللينا أثليتيك سبورت نابز حشي درجة كبسح سعرتها أم قبار سأنيحن حزوني قبرلن سلزي نايداتنا إيفنت قويا عبي قويا إيفنت نريو نحنا ناي تقرأي أثليتيكس نابز لعلى درجة نمبسح أبزق أم نقبر زعري كابتن قول في مسارحتنا كم سبب صحيح وسيدنا نري أمبر سئلك حدا إيفنت فاسمك تلاقى عينة تيكونن عبي إمنا تحيزنا إنا هنسرح سأني هنا قات أمقن أمونغو تقاريسو سأني حيبت زقات منا خينات وزيز فترو كفتتر لو قلت إفكا نخمن لا أون بتعم زخبد مالتي حد حد يقول صيلة قلت لحسوة خحاب زي دلي إيفن أبزنا حزا عمد ناي باريس أولمبيك انتي ترفة تسعنو مرأي جميل اللي السبينو خي خوني خليت منغو مكراس مقت أمو بقزي عيني ناي سلست عمد أربعة عمد سخون بخير نعنا كاون لعلي قزيف عن كفات مقدميتون قدي فلنا خمز خدم الكتات يمزر رأي زلو سلزي نسناتنا إيفنت نجاورة متحبار كابس أجمزي كنوس نخللنا نعدن أو علم قدناتات وكيلوم كجويز خلو مروزات أثليتات نفريل لخنتات كفتر بزي بيلناون إيكونومينا أب مدقاف نايب على تراخر لو زل على دليت لنا ناتنا بياد ما بز درجة زي بتعم حق زنا خمس خنة من انتر تريب له لذي يتعلم وخال أي سشندا تتحيزي كاد سلز اللي خاء تبعل أم دماؤون ناي سبورت تريزم أم معالون ولا حزي بعبي تسرح له تزيت هلا نغص ألقن بزل على درجات أنا جي خاطر أساس يركح سرح زلوا كم زخنة أنت نحسب تلنا تقرأي زلوا نا أتلتيكس متشونت نيكون من أخذتكم ندك أنا أخذتكم نتجرأك تكم بقبل الماء نهاجر تكم زخ زخ للخنة تاع عم نفطر زل على تراخ اللو يخليه إلا أنا نعمل سلزي نايب حكي ناتنا إيفنتس نجرز جهرن ورك نيشن كم سجاني قبام بهلخ ما عاد سأجمع نجات أمام نهالوين ودي أنا إنتر حسابنا ده كل أي خلنا يقارس إني لهم زعري جور سلزلو نزي كام دقاف نلعلي زوالس أنا جر كله أي خليني لعسلنا عمننا أبغونهم كنا نسرح زلنا نقدم يتم بقصلي بخلي جز في لايك عا وجاجنن كالوت نزي منك سأزي نازل على درجة من صحيح دقفوس سلزلو ندقفوس أني حمس لزخانون أنا من كمتي جريز ولو العالم سكان لني نتي مانجمنت ناي وغاغن هفتم موغوني لو بتعم خنا مسكن دلي اب اب, أب كالو سرحتنا ون حابيرنا نسرحنا ابزي كا اغات ام تراخينا لنا مسافتشين كالتكم ناي مانجمنت ابالات بزي ون زل على مسكانا كقرب يدلي سلازي اتمنك ساسنا عود كخوني كله زملكته أكل تجري بأتليتكس تعبت خليها بزحات مرزات كنا نوصل نخلي نازيهم كحتمليسهم نبيتسهم نعدم كجلجلو مجباري كأليو إلو أبغوننا كسلفن نزي من كسأحزي كسعبن
زلعل دليت لنا حدراون كنلند لنا قياز كايدلو معلتي نحاس عسر تخلت إذا خنزله سنباتي معلتو كله فتاو سبورت تقرأك تعبز دلي كابزل لنا يا سأجم كنوز لنا يلو هلخ زحزة خعة أفت مدرخ كركب بزلعل دليت صاوعتي كأرب يدلي إيه ملعليه أفتي صحفون تجلس له كاب حاول سماعتات كوينو يوم مودعتون حاول سماعتات يخون افتبري نزغون تكنيكا ومدلوات بفدرشن أبيل كا زفت سامي زخون ملو مدلوات لنا من امس اقام ايقات من قالوت زميل كتوم اكالات من حابيرو منا خمسار خسار حقام زخونو يفلت اي حابيرنا الناس رحنا تسان احنا امس اتامس كايح مسكال مسمى محدار كتمام قلي نخلهم زي مال اختزي بقوان ونبز احنا انا عود كوينو نخود دا ناي كل من روراب ناي كل تساتفو زاد اللي مخانو خجلز إلى اللي إيه زمن كسا عصي عبشين دا وقت ترح زفت سامي كون أن حوار وخم تقريز ولو أو كالو توق استاتون أما غلط رح تيكون أخا أمولو تقري سلازم خلو زلنا بوتنشال ويدو ما توهو أب تقريز ولو فالفيلو زوز نيكون ما يطقمنا نبهلاو مت السالاتنا نخلو زتأكم كوينو تغوار اخون بزلع على درجه حابيرنا حنسرحنا سلا مسيخوم ميدياون ابز غداي زي قلبي غيركم شفان كتبو سلا مسخمون زلع على مسكان لن يقن لي باسي سلا ندغي موارانا بنك وغادن كم تسفلت سبورت يكون اكالوت زرفتات دغافن سبونسر نغبر صنفي في لايكن تكنات ورار أب سبورت أي بعض الأصوات وفي لعبة غراي نعجبتنا صحيح نحن بزي مسارات مثل هنا سبورت إيفنت بحوار مكان أتليتكس فيدريشن تغراي يكون يستحوصه مالتي فقلت شحن عصرت جميرنا زي نايت هيكل سبونسر وسيدنا قفو نفسنا صحيح نحن مالتي إذا قلت له سبورت غراي نعجب العالة درشا وإذا العالة بوت عن غير صح بنكو جاكن نيجي بعد مستوات هو نقدر نسويه كوي نجينا جاتن كوي نجاتنا نورارن بكوفيد مغنياتن لحل زيادة تقاليد صنحيو مغنيات ولا تقنا حزقن بز أجاتن ما بز أجاتن زي تفتير زول ناي سلام هاود ما زناي نايتنا سبورت تمليسنا تقوال بنتو بنكو جاكن حزون سبورت صغير قارس تراحتي كونه جعانو أثليات مقوتشلو نيبا علنا أسواز ونقبل بعدل تغطير لهم على ديو زغبل تلقو نتنا سبورت تراحون تيكونه أبزحلفة ناي تجري سايكل فيدريشن تقبلنا حدا عن تمولو سبونسر تمليسونا نور نخمت هذا نيبا علو أسواز ونقبلنا تقول سركست تجري ونكمو تمليسونا نور نخمت كاولت سبورت عيني تاتون تمليسون نفتزن ورون نخمتنا تقرأي جيغان وتفريل وتخلال دل المفتر بانك وغاقن نايبعلو أسواس وغبريو مزقات أمي مسنعينا ذلينا ناي أتليتكس مانو مسنعينا نمس أتليتكس فدريشن ذلينا ناي ويا بزقات أمي مزغل سئلات قول سبونسر نقبرن حاجز المغانا خلصي دلين يريها بلو